ڀوتار ڪيئن لڳي ٿو پيو ڪڙدڙ گرمي ۾ ٽرڪدڙ گرمي ۾ ۽ ڇا چوندا اٿس اهو گرم هوا هوندي آهي ڇا چوندا. گرم هوا کي چوندا ٿڌي هوا. نه يار اونهاري جي گرم هوا لک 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 ۾ صفا ۽ برپٽ ۾ گوشت وڙدا اٿئون ڪيئن لڳي ٿي توهان کي موسم اڄ ٻڌايو اسان کي. موسم ڏاڍي بهترين آهي ڀوتار توهان اچو هتي گهمو اسان توهان کي اهو سجيشن ڪنداسين سجيسٽ ڪنداسين توهان هتي اچو گهمو ڦرو هتان جو ماحول ڏسو باقاعدي ٿڌي هوا هلي پئي آهي ۽ چل ماحول آهي. اصل ۾ فلٽر جو بادشاهه تي اثر ٿي ويو آهي ٻيو ڪجهه فلٽر جو اثر نه هجي ها ته پٽڪو عينڪ ته نه نظري ها عينڪ ان جي ڪنهن جي لک کان بچاء ٿئي پٽڪو ان لاء آهي جي رنگ بچي وڃي لک کان. پٽڪو ان لاء پاتو آهي عيد جو ڏهاڙو آهي هزارين ماڻهو سڃاڻيندا آهن مون کي سڀن کان. اهو ڳالهه آهي بي حيائي جي به ڪا حد هوندي آهي پر هتي حد پار ٿي وئي آهي. ايڏو ايڏو اسٽينڊر اسان نه رکنداسين اسان جي ريئلٽي اصليت اها ٻڌائيندا ماڻهو ڏسو مردا پيا آهن ويندا پيا آهن موٽر تي.